الرحيم. إهداء إلى الشيخ فيصل بن حروش الجربة، أطال الله في عمره، أبو عبد الله. أقول جزل المعاني على الصخربات منقوش، ما دام نكتبها على طير سنجار، البات علي تحسب حسابها الغوش، مقدام عز الضيف ومدلها الجار، حتى الفخر يقف لكم يا بن حروش. فيصل سند للشمري وافى الاشبار، النادر اللي لا فعل يرهب جيوش، واللي زعل سن بكلامه لها بنار، والفارس اللي كن ماله عن كروش، قدام فعله جاسي الوقت ينهار، يفداك كل يحسب حساب القروش، ما يحسب ان الوقت يا شيخ دوار، ويفداك من يكشخ بفعله على الروش، وفعايله ما تنشر بنص دينار، ولا انت نسل لي لهم ملك وعروش، تزهابها مديره وتفخر بها مدار، تزهابها مديره.